دنیا کے بستاسو نغلطیو شلا کتائی شلا زبدر نمبر اور شلم ناراض بشم خپ بشما اے جنتیانو واؤرین زمائلان دے زبر ندا سے رضا شیم چنن نرسلو بزستاسو نچرن خپکے گما سبحان اللہ رضا شیم چکل بند خپکے گم جسم زڑواری پا دنیا کی جسنگم ماوے آغا شانتو تاس چلی دلی ہوئی سنگا چما وقتلا تاسو آغا سکولا نمزر تاسو مالک الان کو ماں تینن تاسو مکوئے ننچے تاسو سنگا وارے زبا آغا شانتی کو ماں سبحان اللہ اللہ اکبر زدر لرزا در کم دا اعلان بکم دے کی گی بپ جنت کی گی کلب کی گی پا جنت کی لیکن دا محمد رسول اللہ صحابہ تم رشان والا دی دا طول کائنات دا پارا دا قیامت نرسو پا جنت کی بکی گی اور زمادہ محمد صحابہ آگا دی کہ اللہ پا کور کے ناصر دویل دی رضی اللہ عنہم ورضو عنہ خلق لبے دا قیامت پر جکوما اے دا محمد رسول اللہ جانے سارانو ناساز پا دنیا کے رضا شویما اللہ اول اولا پا جنت کی رضا ورکم تاسو لمے کور پا ناستا رضا در کھڑے معمولی خبر دا او کلوے خبر دا اللہ اکبر کبیرہ زکا خوزوے ماں دو ہر سے قربان کری دی خود نبی ملگرتی آئے ندہ پریخے ہارا رشتہ پریخے دا خود محمد رسول اللہ سنگت ندہ پریخے خدا کی راہ میں خدا کی راہ میں کیا کیا دکھ اٹھائے ہیں صحابہ نے خدا کی راہ میں کیا کیا دکھ اٹھائے ہیں صحابہ نے محبت میں نبی کی سر کٹائے ہیں صحابہ نے خون بہتا ہے سینے پر ہے پتھر سینے پر ہے پتھر خون بہتا ہے مگر توحید کے نعرے لگائے ہیں صحابہ نے سبحان اللہ اللہ اکبر دا خواب صحابہ کرام دی ذکر اللہ رضا ورکڑے دا اللہ تین تمرا رضا شوے دے اللہ اکبر کہ ابو بکر صدیق در خمو شپک دکانو مالکو نند چاہتا کپڑی شپک دکانے ناغا سمر لویتا جی شپک دکانو مالک تے دا سے آلہ کپڑا روزانہ نوے جاما لیکن کلچے تو محمد رسول اللہ پسنگت کے راگے نو جان مال اولاد جائداد جاگیل دکان مکان زمان ہر سے قربان کر او آگا وزرالا آگا یو موقرالا کہ ابو بکر سرا جامع نشتہ دے یو ٹاٹے دزان نچا پیر کڑے دے ٹاٹے دزان نچا پیر کڑے دے او بٹنی نشتہ دے دوونی نے غنی ماتی کری دی او غنی پاگی کی لگولی دی اللہ دا آغا تاجر دے چدر خم پا لباس کے گرزے ننی چدر ٹاٹ جوڑا خستی دا دا بورے جاما آغا بورے کم کی چتا سو گوڑا چلا دا بورے چاپے ردا دا بٹنوں پزے غنی لگی لی دی نبی علیہ السلام میں پھر تچراغے نبی علیہ السلام پہ خنداشو صدیق اکبر ہوئی یا رسول اللہ والے پہ خنداشو زمان دا غریبی اور عجیزی ہم خوخ نشو کا والے پہ خنداشو نبی علیہ السلام ہوئی نا یارا نا یارا نا زخو ما زکا پا خنداشو ما تا پتنوا سادر اپلو نمک کی جبرائیل راگے ما چی جبریل تو قتل نستا چکم لباس غستے دے دغ لباس غستے ہو ماوی جبریلا تو خلو یالا لباس کی پس
سپینو جامو کے براتلی دے جنتی لباس ننتا دزان نٹاٹ والے چاپیرہ کڑے دے نو جبریل راتوئے چننستا یار ابو بکر صدیق ہر سا قربان کڑی دی او دا ٹاٹا لباس اغسطے دے دا عجزینا اللہ تستاد یار او دا ملگئی دا عجزی تم رخو خشوی دا چمناتی دی جبریل ننبتم دا لباس او آغندی او دا اسمان پولو ملائکو دوئے چھ زمان دا صدیق جامین او آغندی اصحاب مصطفیٰ کو حق نے کیا جگر دیا اصحاب مصطفیٰ کو حق نے کیا جگر دیا ہر ایک نے بے دڑک مال و زر دیا کسی نے سلسلہ دیا کسی نے نصف گر دیا مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا اللہ کے نام کے سوا جو کچھ تھلا کے دھر دیا سبحان اللہ اللہ دنوں نے علاوہ جسی مندلی راوڑی جن پیغمبر کو کیا دعوی کسان دی عرص قربان کری دی نو صلی اللہ پل نبی تسوئے لا تطرد الذین یدون ربهم بالغدات والعشی اے پیغمبرہ کلا جدہ غریبانان عجزان مسکینان فقیران درویشان ستام اے تراشی اے پیغمبرہ تو رٹم اوے نہ رٹے جرتا ضرور نے تمر نرم شوی دی جلے کائنات ہر شے پہ خلوت آسان دی وہی استاد ناراضی اور خفگان نہ برداشت گئی اوے نہ رٹے ازما حبیبہ بولے تی استاد ہومی تی پیر ہومی تی پیغمبر ہومی او دادے نوکران غلامان ہومی لیکن دا تمرا اجت شوی دی ستاپ غلامے کے جز اللہ درتو ایما فتقردہم فتکون من الظالمین کداد اورٹل نزبد انصاف والا دلس نستانم کٹکما دوئے ان رٹے رٹل خلا پریک دا اللہ سوئے واللہ تادعیناکا عنہم اے پیغمبرہ دو خراغی ساپ پاکی و سن کی ذکر ناستی چھ طور تو پمینا مینا گورے طورتا پمینا مینا گورے نظرتا تو انتے اے پیغمبرہ دادا پلک منسٹر کے ددون چروان رہے ددون بلخواتا بس دو تا گورا دو تا تا ددون ستر کے چروان رہے اللہ اکبر کبیرہ دا آغا جماعت تے دا محمد رسول اللہ دا پا قرآن تیار شیدی پس تیار شیدی پا قرآن تیار شیدی قرآن خدا سے خلق تیار کرے دے قرآن خدا سے جماعت تیار کرے دے کہ دا وہ مثال پا جہان کی نشت دے دا وہ مثال پا جہان کی نشت دے او خدا سے منکے دا صلح حدیبیہ موقع دا نبی علیہ السلام سوال سو صحابہ جی ورسرہ عمری لڑا روان دے او دا حدیبیہ پا مقام کے مشرکین منع کرل عمری لبا نراز بس نبراز زور ہے نبراز مذاکرات جاری خلق زیر آتی بات شروع دیر خبر وارو لے روانو وہ انہا من لوی چھ عمرہ بکوئی حکال سکال اجازت نشتر اس معاہدہ لکھنے کی رسول حضرت علی رضی اللہ تعالیٰ مکاتب دے لکھی لیا رے نبی علیہ السلام وہی چھ اوکتو بھی علی علی کا بسم اللہ الرحمن الرحیم هذا ما قضى عليه محمد رسول الله وسهيل بن عمرو
کہ دا آغا لکھائی دا آغا فیصلہ دا چی پتی باندے محمد رسول اللہ اور سہیل فیصلہ کرے دا ویدہ رسول اللہ تلرے کا چتا منگا رسول کو مندلی نبیا جنگ دا سپا دا جنگ خود سرم زکا کوچی رسول دی نمان حتی لکلی چی محمد رسول اللہ نبی علیہ السلام علی دے نمانی دا لفظ مٹاؤ کا مٹاؤ کا نو حضرت علی را پاسے وہی چھے واللہ لا امحوک عبدا پلا میرے قسمی یا رسول اللہ علی پپل مٹاوی دیشی اخپل پپل کٹکی دیشی خستانو میں چرن کٹکو ما سبحان اللہ پپل کٹکی دیشی خستانو میں دا مینو دا سو دا مینو اللہ اکبر تو اس نور سمی ہوئی نو کے دیشی بیا وخا پشے خزمخ کے زمان وہ شیخ یہ سڑی اللہ خوشحال ساتا جمی کی ناس ہے اولاڑی ہے داستا سمین در توحید سا ددی پخون با علا پوشی جم داستر کے پٹی شوی پوشوی بیا با پوشی چی دا تکلیفونا او دا مشاقتونا منگا سلا برداشت خبر ہمیں کولا چی محمد رسول اللہ یو دا سے جماعت تیار کہہ دے زکا خو قرآن ہوئی محمد رسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل سبحان اللہ اللہ محمد رسول اللہ والذین معہو آکسان چیز محمد رسول اللہ سردی اشداء علی الکفار کافرانو باندی دیر سختی کافرانو باندی دیر سختی رحماء بینہم آپس کی دیر مننا کو رحم دل دی سدی دیر منناک دی رحم دل دی پاپس کے تراہم رکعن سجدن یبتغون فضلا من اللہ ورضوانا مفسرین لکی اللہ پدی آیت کے سلور صحابہ ذکر کری دی سلور صحابہ والذین معہو دن نبی سرا دا ابو بکر صدیق دے چرے دا پیغمبر سرا پا سفر کے حضر کے امن کے وطن کے ہجرت کے پا حرزے کے پا غار کے پا مزار کے پا بازار کے دا پیغمبر سرا دے دا پیغمبر ساتھ ندے پیخے او دیم نمبر اشداء علی الکفار دا کافران پا مقابلہ کے دیر سخت دے دا عمر دے ناسوک دے دا عمر دے یو مثال دا توام خپکی گئے خونا حضرت ابو بکر صدیق دیر نرم مزاجو یو محفل ندا سے تیرے یہودیان ناس یو کافر سوئی چکل دا آیت راگے دا قرآن چی اقرض اللہ قرضا حسنا اللہ لقرض ورکے چالا اللہ وی مالا قرض راکے زبید اللہ ڈبلو ما دو چند بید اللہ در کو ما مالا قرض راکو کہ ڈبل غوڑے نو حرامی دی سود دے واللہ وی تاسو تب منع دے مالا قرض راکوے زبید خڑ ڈبلو ما
زمانہ سو تپوس والا نشتہ دے چکل دا آیت راغے نو مشرکین دا آیتون سر مذاق و یہودیانو سبیوے لو کان اللہ غنیا مستقرزنا کہ اللہ چرے مالدار و غنیوے نو زمان نے بے چندے و قرضنا ولی غوختل بیادب خو بیادب ہے کنا ننون پا دور کی دس دہریان پیدا شوی جی اللہ نشتے مڑا چشتین خدا موبائل دی اچت کی دس بدبختہ اصول پیدا دی پر معاشرہ نخوی کہ اللہ مالدار وینو زمان نبی چندن غوختلا ابو بکر صدیق چدا جملہ وارد تاو شکا خلاص دا سے فلی علاج اندہ گئی یو خلاصی چو لور کو کنا لغوتا لڑ ابو بکر صدیق اور پسے وہ تخت زانے بچ کو خواہ کے وے خیر نو خیر نو تخت نبی علیہ السلام نے فی لراغ منافق کنا کسانے زان سرکڑا وہی جی یا رسول اللہ ستا ملک ابو بکر صدیق وحلے ماں او انصاف لراغلے انتا انصاف کا ان کی اس لئے بولے اس کیسے بولے یہ کلا رہے تیرے تم بولے تیرے پا خبر در وقت جندر رسی اس کیسے رہا ازمان معشومانو کنا نو جنگ موکو محلہ کے یو طرف زیو زمان نو گٹ ہے رواغ اس طرف بلی پوشتن دائیو وارو وارو مانگا پور تو خورا گئے اس پا گیلہ رازی اس دا غالک تا کون اس گیلہ را روانا دا ٹور راو رسے چی دا استاس والک لگے دل لے و زمانگا دا ماشیو اشتل لے پا گٹا باندی زمان والد سے دے راو کو تلکا سل دی سنگ دیوش ما خونو دیوش تلے دا سر سنگ خوشے دے ویزت اقشان دی پلار روانو میں زخپینا میں گٹا بچتا شو نو اگر سو اس پہ سے پلار روانو میں خلاص ہوئے ہوئے ویدہ چاو حلے وی یار غار ابو بکر و حلیمہ چاو حلیم ابو بکر نبی علیہ السلام گورا خطا کی گئی ابو بکر بن نہیں بولے نہ کارون اکثر عمر کے چاہا غبتر ختم بولی وینانا عمر نا ابو بکر و حلیمہ نبی علیہ السلام ہوئی کہ راؤ بارے ابو بکر صدیق کہ ابو بکر صدیق راگے نبی علیہ السلام اور توئی ہے ابو بکر صدیق تاو حلے دے ابو بکر صدیق کوئی چیاو یا رسول اللہ ماو حلے دے نبی علیہ السلام کوئی چیا صدیق تو خدا سے نبی تو خودیر حوصلے والا برداشت والوی تاوس والدہ سے گزارو کو ابو بکر صدیق کوئی یا رسول اللہ کا زمان اور پلار خاندان قبیلے تا ماتے کنزل کرے ہوئے زمان لڑو تا زامنو تے کنزل کرے ہوئے زبرداشت کو ماں کچھ اللہ اور رسول تا سو کنزل کہیں ابو بکر دانشی برداشت کولے اللہ اکبر زندہ باد زندہ باد زندہ باد اللہ اکبر جگہ خمیات صدیق کی صداقت کا اقرار کرو یا تو صدیق کی صداقت کا اقرار کرو ورنہ لازم ہے کہ قرآن کا انکار کرو نو صدیق اکبر تا نبی علیہ السلام وچی ولد و صحیح ویلیو دا خرافات ویلی چی اللہ فقیر دے و زمانگا مالداری و اللہ زمانگا چندہ گواری دائی ویلی یہودی وی قسم دی چکا مادا مخونی دی وس کیس تے وہ کیس تے مدعی ابو بکر صدیق چی دو ویلی دی اور اگوی مدعالے دے
اگوی چی ما نو قصہ چی دے دلیل سوک پیش کی گواہ مدعی نبی علیہ السلام دا یہودی ہوئی چی دے ہوئی چی ما ویلی دینو گواہ دے راوڑی ابو بکر صدیق تا نبی علیہ السلام ہوئی گواہ پیش کا صدیق اکبر پسترگو کی اوکی رالے ہوئی یا رسول اللہ طول دا بربستان ناسو دا یہودیان ناسو زمان مل گرے نونو گواہ دا کمی غارے نہ راوڑا دا دسر گواہ نہیں نوس ببل سکئی قسم بوچھتے اگا یودم قسم بوچھتو کہ واللہ میں قسم ابو بکر صدیق دروغ ہوئی مائیس ندیویلی کہ نبی علیہ السلام دا قسم واورید نوس با فیصلہ دا چا خلاف کی گی ابو بکر صدیق خلاف فیصلہ کی ابو بکر صدیق دا نبی علیہ السلام پا عدالت کے دا سے ولار دے نبی علیہ السلام ہوئی ابو بکر تا سر گواہ نشتلے اس تا خلاف فیصلہ دا ہوئی چہے یہودی رامک کی شاہ سنگ چدتا لگزار در کرے ہو اس طور لگزار ورگا اللہ اکبر سومر لے خبر دا طول پا محفل کے ناسے ابو بکر صدیق معصومان مخمق کے گو یا رسول اللہ تا بخاطر چپیڑ صدا سرکت قولو لطیار ماں ادھے دستر گنے اوکی چانی گی نبی علیہ السلام پریشان دے یہودی خام دی مٹر آن اختلا چتاوی گمبا ابو بکر صدیق پاپا مقبان دے ہوا خو اللہ چرت برداشت کی دا اللہ وے صدیقہ استاد پارک پا فرش باندی گواہ موجود نہیں استاد گواہ دا پارک اللہ دا عرش نہ تیار ماں سبحان اللہ اللہ سوئے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء اے پیغمبرہ لقد سمع اللہ کچانی اوری دلی اللہ وعزق ویورکم ما اوری دلی چی دی بدبخت داوی دی چی اللہ فقیر دے اور منگ غنیانیو آیت راگے اللہ و نبی علیہ السلام ادھرے گا روانا چاہے گزا وہی چی ابو بکر صدیق ستا پتائین کہ اللہ قرآن نازل کو ستا گواہی کیا ورکڑے دا اللہ ورکڑے دا دا خواہ کسان دی اللہ اکبر کبیرہ نو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ والذین معہو ابو بکر صدیق دے اور اشداء علی الکفار دے کافرانو پا مقابلہ کے دیر سخت دین مراد عمر دے عمر رضی اللہ جو لوئی کسر آگل پالوان دیو بادشاہ را لے گل کوئی شوئی او دا مدینے پا گلے کی گرزی وچ امیر المومنین کمزے دے امیر المومنین کمزے دے 22 لاکھ مربع میل باندے اسلام نافذ اولو والا کمزے دے سو کوئی آپ ہو بھئی سو کوئی دیکھ ہو بھئی التا بھئی وہ عجیبہ کس سب محل بھی سب بنگلہ بھی کمزے دے کور تیرا ہے التا ہوتا چاہے لٹھون مکوا اوتا باغ کی بھئی کمزے کی بھئی آگا دے باغی کی بھئی وہ میران دے چیئے جی باغ بھئی چاہتا بلتا باغ کی بطخ لگی دل اسٹیج بجوڑی آگا برا پاسی ناسی تاج بے پساری اور نوکران کو تدا سے مبوزے ہوئی یہ پاجی بس سٹائل کی بناسی آگا باغ پر آگئے دندا سو کتراؤ سوکنشتی پیارا وہ چیئے زد کم کستا پوس کم زد امیر المومنین چی بادشاہ دیتا صدا کا پوس بھئیو کس اللہ سنسی آگا سپوستی ہم دقا دے تور اور سرد اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دا سے پروتے لا سرد لاندے گٹا پرتدا بازو کی راضی چی سپلے پرتی دی نیم پا گرمو باندے نیم پا سوری باندے او ملاس نیم پا گرمو
نیم پسوئی او زان لم لاستے دیور ددا سے دبر ولار دے چی آوازی اوکو پاک پلنداز دا سلام آگا حضرت عمر چی را پاسی دتے چی دا سے اوکستل نو دے دا سے اور پی دو صورت ارتاوشوا سبحان اللہ ارتاوشو دے کی ناس یودم کے ناس او حضرت عمر توئی اے عمرہ عدلتا فأمنتا ونمتا عدلتا فأمنتا ونمتا نوریس خبر ندا تا عدل قائم کو نو پا امن کشی نو چی پا امن کشی نو بیغم اود شلے چی عدلی نو امن صحیح امن او چی کلا امن سڑے بیغم پا کود بارے ہوں دشتی او چی امن نہیں کننو پکور کیوں سڑی لخوب نورزی اللہ اکبر کبیرہ دا آغا عمر دے او مکی رحماء بینہم حضرت عثمان دے حضرت عثمان کی تمرا رحم دلی دا یو مثال پیش کو با سلیخ رضی دا حضرت عثمان دا کورن کافران محاصرہ کرے دا سلیخ رضی روٹے بند اوبو بند سشے یو کس راضی ہوئی چی امیر المومنین ہو گئے اجازت راکا دا باغیان ٹول قتل کو بیو ساتھ امیر المومنین و انانا ما دی اوجنی خزد اخپل وجن آدم پیغمبر پخار کے مدینہ کی ویننتے اولغوارو سبحان اللہ دا سے بادشاہ پکار دے گا نا وہی چی اخپل مرگ میں برداشت دے خود بل وینا امنگ دا اخپل کرسی بچ کولو دا پارکا سمر کتریا کی خیر دے دا حالات تھی نو حضرت عثمان رضی اللہ تعالیٰ متیو کسوئی امیر المومنین آخر لگی روزی ندی سلیخ روزی کی دن کی دی اگے تگے سنگے برداشت کائیں وہی چی ارورا کلا وگے کی گم پمانزود رے گم کلا چی تگے کی گم قرآن کو لاؤ کم چی ملکوں ملوگ ختم چی قرآن وے منو تند ختم شی خدا سے خلق لوگ اوتن میں ختم شی او کلے چے دا شہادت روزہ دا جمعی روزہ کوئی لمبل جامع واغستی او بالکل تیاری اکڑلا او قرآن کل او کرے دے لگ ساتھ استر کے دا سے پٹش نورا پاسے کور والا تیوے چے بس جدائے وقتے سنگا بے خوب بے ولیدو امام الانبیاء بہود کو سر کی پجنت کی رات والار دے ماتوئی چی عثمان سنگے بوس کا کنا ماوی جی یا رسول اللہ روجہ میں دا سمیدہ پھر نبی علیہ السلام دا سے اٹھا پولم چی روجہ دے دا نو عثمان روجہ مماتوا ننستاد افطارے او در روجہ ماتی انتظام پا جنت کے کرے دے سبحان اللہ بستر کی چرناشی قرآن تک اولاو کو قرآن کو لاؤ کرے دے ظالمان کور ترہ دنشل او دت قرآن کو لاؤ دے او پجب ہدایت دے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ دایت پجب دے چی بدبخت مکی شو پسینہ کے ورلہ خنجر وردن کو او دت سینینا دیوین داسی او دار راپورت شیو پو قرآن ولگے رے قرآن دا عثمان ہوئینا پخپل سینہ کے محفوظ اکڑا عثمان پخپل سینہ کے قرآن محفوظ بو رحماء بینہم او دیم تراہم رکعن سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا او دا دریم چی رکوع پسیلو کے دے دا علی دے ہر وقت پہ عبادت کیوں ندا علی دے اللہ و محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیما
ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل. اللہ و زمان محمد رسول اللہ دا صحابہ مثال داسی دے کزرع اخرج شطحہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. کستڑی شیر جی بس وے زوانانو پٹھان بروز نے چٹان اوکلک چیخا نہیں سڑی نوم پریمر سارا پورا زچدہ سی بوڑاگان لرم نبیا میں سپروانا زچدہ سی سپنگی لرم چدہ غدا جذباتی نبیا زمان سپروانا زمان سترسیا زمان تھکاوٹ ہر سے ختم شد بابا پیو نارا باندے اللہ وکشا اللہ وی دا صحابہ مثال دا سڑے لکا یو پٹیوی پٹیوی باڑیوی کھیتیوی پٹے سنگا کلچتا سکر اکئی اول گورے نری نری تیغون راوخی کمزور ہے بالکل کدا سے پتر پک دے نماتی کمزور ہے بیا یودم را پرشی بالکل پتہ نہ باندھی ادری گیدا پٹے او بالکل شنخت باڑی پٹے او دا مالک چرے دے رزمکی دے زمیندار تگورے دے لاڑ سی کلے دا پٹی دے یو سر نودری گیدا سوز تگوری خوشحالی گی کلے دا پل طرف نگوری دی شیر پٹی تو خوشحالی خاندی. اللہ وے اے پیغمبرہ ستان صحابہ مثال دا پٹو دے کہ اول چیزے بالکل کمزوری سلو بیا پدھارے ارکم کی سلیخ شو بیا پا ہجرت کی یوسل پینزل شو بیا پا غزوہ بدر کی 311 شو بیا پا غزوہ احد کی ولیم سو شو بیا پا مکہ کی لذر شو بیا پا حنین کی 2 لذر شو بیا پا تبوک کی 30,000 شو دردے پوری چی پا حجت الوداع کی یو لاکھ سلیخ سر شو. اللہ وے پیغمبر داستا غبائے پتے دے دورا خاندہ خوشحالی گا کافر بپی سوزی سبحان اللہ دور تا گورا خوشحالے گا اور کافر جو تا گوری نو غبا سوزی یوجب الظلہ لیغیظ بہم الکفار. زکا خوی امام مالک رحمہ اللہ وے کم کے صحابہ سر بغض ساتھی دے مسلمان ندے کافر دے صحابہ سر بغض ساتھی نو دا صحابہ سر بمین لرے محبت لرے او کاخیر کی درتے یو خبر ہو کما او بتقریر ختم کم نو یاد بھی لرے ہو کنا جی صحابہ ہواو رہے صحابہ اتاللہ ویلی حزب اللہ حزب اللہ دادم اللہ کر دے ہاں اللہ وی صحابہ ستادی لخکر زمادے یاران ستادی فوجیان زمادی نو اس زمادہ نکتہ یاد ساتے بس خبرہ پہ ختم. صحابہ حزب اللہ صحابہ کا مدرسہ بیت اللہ صحابہ کا استاد رسول اللہ اور صحابہ کا نصاب کتاب اللہ. صحابہ نمد حزب اللہ صحابہ بخبل حزب اللہ صحابہ مدرسی نمد بیت اللہ اور صحابہ استاد نمد رسول اللہ اور صحابہ نصاب نمد کتاب اللہ اور صحابہ امتحان غسکن کے بخبل اللہ نتیجہ راغلدہ رضی اللہ جاؤ من اللہ رحمت اللہ جاؤ نمن اللہ لعنت اللہ. سبحان اللہ. اللہ دے عمل توفیق راجی آخر